سبحان اللہ۔ والصلاة والسلام على من لا نبي بعده۔ أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ سبحان اللہ۔ حريص عليكم بالمؤمنين رءوف رحيم۔ قال النبي عليه الصلاة والسلام: أنا وارث من لا وارث له۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين۔ واہ واہ، سبحان اللہ، بہت۔ جئیں جئیں کوں اپݨے سوہݨے نبی سئیں دا درود امدا ہووے، شرم نہ کرے، اچی آواز نال پڑھے۔ بسم الله الرحمن الرحيم۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ سارے محبت نال پڑھو چا، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وسلم عليك وعلى آلك وأصحابك وأزواجك وذرياتك، يا سيدي يا سيدي يا سيدي يا حبيب الله۔ کیا پوچھتے ہو گرمیِ بازارِ مصطفیٰ؟ واہ واہ، بہت اچھا۔ کیا پوچھتے ہو گرمیِ بازارِ مصطفیٰ، خود آ کے بک رہے ہیں خریدارِ مصطفیٰ۔ واجب الاحترام، عزت مآب، سبحان اللہ۔ عالم باعمل حضرت علامہ مولانا قاری محمد عثمان فریدی قادری صاحب دامت برکاتہم العالیہ اور قاری محمد پیر بخش صاحب اور ثنا خوانِ مصطفیٰ کریم، تمام حضور دے عاشق لوگو، اللہ پاک دی حمد و ثنا، سید الانبیاء، امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے درودیں توں بعد دعا ہے، میرا سوہݨا اللہ، آپاں ساریاں دی اے پاک محفل دی حاضری اپݨی پاک بارگاہ دے اندر قبول و مقبول فرماوے۔ آمین۔ جند جیوو، میکوں تاں تساں روز سݨدے وے، تے میں آہدا ایویں ہاں جو میرے بھائی صاحب دی تقریر تھیوے، میں ایویں لحظہ پہر تہاݙے سامݨے ݙو چار ڳالھیں سبحان اللہ۔ عظمت مصطفیٰ دیاں کرݨ چاہندا، محبت نال سماعت کرجو۔ سبحان اللہ۔ نبی کریم رءوف الرحیم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی پیاری حدیث پاک ہے۔ میرے سوہݨے نبی سئیں نے ارشاد فرمائے، من وجد فی قلبہ حبی۔ سوہݨے نبی سئیں نے ارشاد فرمائے، جیڑھا بندہ میرے ذکر دی محفل دے وچ آوے، اونکوں گھر دی یاد نہ ستاوے، کوئی ٻئی پریشانی نہ آویس۔ سبحان اللہ۔ تے حضور دے ذکر وچ اتنا چس آویس جو آکھے ہک ڳالھ مکے تے ٻئی شروع تھی۔ سبحان اللہ۔ سکون آویس پیا۔ سبحان اللہ۔ تے سوہݨے نبی سئیں ارشاد فرمائے، جے ویلے محفل مکے، ساریاں کنوں پہلے اپݨے گھر دے وچ ونڄ کرئیں تے فلیشکر امہ، اپݨی ماں دے قدم چمے اور ہوندا شکریہ ادا کرے تے آکھے، اماں تیݙے لکھاں کروڑاں احسان ہن، حق حلال دا ڄݨی، میکوں محمد عربی دا ذکر چنڳا لڳدے۔ حضور پاک علیہ الصلوۃ والسلام دا ذکر میکوں چنڳا لڳدے۔ اور جینکوں چنڳا نہ لڳدا ہووے، او اپݨی تحقیق کرے جو میکوں چنڳا کیوں نہیں لڳدا۔ تے ہی وجہ توں کہیں غیرت مند آکھیا ہا جو ذکر نبی میں اس لیے مسکراتا ہوں عقیل، پاک ہے میرا لہو اظہار ہونا چاہیے۔ ذکر نبی میں اس لیے مسکراتا ہوں عقیل، پاک ہے میرا لہو اظہار ہونا چاہیے، اور ہر کسی کو دولت عشق نبی ملتی نہیں، وہ پہلے ماں کو صاحب کردار ہونا چاہیے۔ ماء چنڳا ہووے تاں محمد کریم دے عاشق ڄمدن۔ حضور پاک علیہ الصلوٰۃ والسلام دے دیوانے ڄمدن۔ توجہ کریجو جند جیوو، لحظہ پہر دی حاضری ہے۔ حدیث شریف دے وچ آمنہ دے لال ارشاد فرمائے، ݙو وزیر میݙے رہندن اتے تے ݙو رہندن تلے۔ سبحان اللہ۔ ݙو وزیر ہن آسمان دے، ݙو وزیر ہن زمین دے۔ اور جند جیوو، اے تہاکوں ہک ڳالھ ݙسی ونڄاں، توجہ رکھیجو میݙے، جو وزیر ہوندے ہوندن جیندی بادشاہی ہووے۔ سبحان اللہ۔ وزیر ہوندے ہوندن جیندی بادشاہی ہووے۔ اور نبی کریم رؤف الرحیم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلامو، ہیں وجہ توں کہیں عاشق آکھیا جو زمین توں لا مکان تائیں حکومت مصطفیٰ دی۔ زمین توں لا مکان تائیں حکومت مصطفیٰ دی ہے۔ واہ واہ، بہت اچھا۔ جتھاں مجرم بری تھیندن، عدالت مصطفیٰ دی ہے۔ آمنہ دے لال ارشاد فرمائے، ݙو وزیر ہن اتے، ناں کیا ہن؟ ہک دا ناں ہے جبریل علیہ السلام تے ٻئے دا ناں ہے میکائیل علیہ السلام۔ توجہ ہے سئیں تہاݙی جند جیوو؟ لکھ تھیوو۔ میکوں آکھے نے جو ادھ گھنٹہ تیݙے واسطے ٹائم ہے، تے میں انشاءاللہ العزیز آہدا 20 منٹ وچ اپݨی گفتگو میں سمیٹ ونڄاں، تے تہاݙی سبحان اللہ ایویں ڈھلی رہی تاں میں مغرب تک تہاݙی جان نہیں چھوڑنا۔ ہاں، تے ہݨ تہاݙی مرضی ہے۔ تے بکھے ٻیٹھے رہسو، کاوڑے ٻیٹھے رہو تاں بکھے ٻیٹھے رہسو، جے اگر خوش تھئے ٻیٹھے رہو تاں بکھے ٻیٹھے رہسو۔ لنگر تہاکوں ہوں ویلے نصیب تھیسے جیڑھے ویلے اساں مولوی تہاݙی جند چھڑیسوں۔ تے صدقہ پاک نبی دا سی جیڑھا سارا سال کھمدے رہ ویندو، اے ہی حضور دا صدقہ ملدے۔ تے جیڑھا ہݨ نصیب تھیسے، اے وی حضور دا صدقہ ملسے۔ توجہ رکھ پئے جو سئیں، آمنہ دے لال ارشاد فرمائے، ݙو وزیر ہن اتے، ہک دا ناں ہے جبریل علیہ السلام، ٻئے دا ناں ہے میکائیل علیہ السلام۔ ݙو وزیر ہن زمین دے، ہک دا ناں ہے ابوبکر صدیق اور ٻئے دا ناں ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہما۔ توجہ رکھیجو، حضرت سیدنا جبریل علیہ السلام ہے، حضور دا وزیر ہے۔ ایمان نال ہک ڳالھ دا میکوں جواب ݙیو، جند جیوو، جبریل مٹی دا بݨیا ہویا ہے یا نور ہے؟ نور ہے۔ سری تاں لوݙو یار، چلو زبان نہ وچ چلے۔ نور ہے او جند جیوو، جبریل نور ہے۔ ادھ پتہ مٹی دا ہووے تے ادھ نور دا ہووے، ایویں تھی سڳدے سئیں؟ مکمل نور ہے۔ الاؤ نہ بولا۔ مکمل نور ہے، جبریل مکمل نور ہے۔ اے مولوی بیان کریندا ٻیٹھا ہوندے، بھاویں اپݨا ہووے یا او ٻئے کھاتے دا ہووے، سکا بھرا ہووے تے بھاویں مترایا ہووے، اے بیان کریندا ٻیٹھا ہوندے، آہدے جبریل نور ہے اور ادھ نور نہیں، سارے دا سارا نور ہے۔ تاں میں آکھیا بختیاں والا، ولا حد مک ڳئی ہے، نوکر کوں نور منی ٻیٹھیں تے محمد عربی سچا نبی۔ اعلیٰ حضرت سئیں فرمایا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور، تیرا سب گھرانہ نور کا۔ سئیں جند جیوو، اوں آکھے سئیں ٻیا منے نہ منے، اے احمد رضا دا عقیدہ ہے جو سوہݨا تیݙی آل دے وچ بچہ بچہ نور ہے، بچہ بچہ نور ہے۔ اور اساݙا عقیدہ وی اوہو ہے۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلامو، اے حضور دا دربان ہے تے حضور سئیں فرمائے، خلق جبریل لخدمت النبی صلی اللہ علیہ وسلم۔ فرمانے ہوئے، اے نورانی جبریل کوں اللہ سئیں بݨایا ہی میری خدمت واسطے۔ اے خدمت واسطے بݨیے، جیڑھا خدمت واسطے بݨیے، میں سئیں اوندی طاقت ݙسݨ چاہندا جو چوکھی ہے۔ توجہ رکھیجو۔ ہاں سئیں، میݙا سچا نبی فرمانے، اے میݙا نوکر ہے، اے میݙا وزیر ہے۔ سیدنا ابراہیم علیہ السلام اپݨے پتر حضرت سیدنا اسماعیل علیہ السلام دی گردن دے اتے چھری رکھی ٻیٹھن، صرف چلاوݨ دی دیر ہے۔ تے اللہ تعالیٰ ماریا سݙ، فرمائس جبریل آ، مولا حکم، آکھے کتھائیں؟ آکھے سدرۃ المنتہیٰ تے ٻیٹھاں۔ سدرۃ المنتہیٰ تے ٻیٹھاں۔ آکھے اے ابراہیم علیہ السلام گردن دے اتے چھری رکھی ٻیٹھے، ہیندے چلاوݨ کنوں پہلے پہلے۔ ہیں کنوں اچا سارے ٻولو سبحان اللہ۔ فرمانے ہیندے چھری چلاوݨ کنوں پہلے پڄ۔ بھلا سئیں پڄ آیا ہا جند جیوو۔ اے آ ڳیا، چھری کائنا چلی ہئی، اے پہلے پڄ آیا ہا۔ ٻئی دفعہ حضرت سیدنا خلیل اللہ علیہ السلام آپ ونڄن پئے بھا دے چیخے دے وچ، دشمن سٹن پئے بھا دے وچ، رسا کٹیج ڳئے، جھوٹا پینگھ کوں مل ڳئے۔ تے اللہ تعالیٰ فرمائس، جبریلا کتھاں ہیں؟ سوہݨا سدرۃ المنتہیٰ تے ٻیٹھاں۔ کہیں کوں بھا دا سیک ہی نہ لڳے تے توں پہلے پڑھ۔ اے سی اتنا جیڑھا پرے ٻیٹھا ہووے نا سی جند جیوو، اے عالم ٻیٹھن، انہاں کنوں پچھو، آپ پڑھی ٻیٹھن۔ علماء فرمیندن، زمین کنوں لا تے پہلا آسمان 500 سال دا سفر ہے، ولا ݙوجھا آسمان 500 سال دا سفر ہے۔ اے کہیں ویلے کلہا تھی ٻہیں، ویلا تھی ٻہیں، جیویں ڈرامے ݙیہدیں نا موبائل تے، کہیں ویلے ضرب ݙے تے ݙیکھیں جو چوکھے 100 سال دا سفر ہے بݨدے۔ کتنے سو سال دا سفر بݨدے؟ 500 سال دا سفر ہک آسمان۔ حضور دے نوکرو، فرمائے نے، اے ابراہیم علیہ السلام چیخے دے وچ ویندا پیا ہا، اے ہوندے بھا اچ پڄݨ کنوں پہلے اے پڄ آیا۔ ٻئی دفعہ سی حضرت سیدنا یوسف علیہ السلام کوں بھرا کھوہ دے وچ سٹن پئے، انہیں ہتھ چھوڑ ݙتا ہا تے اللہ تعالیٰ فرمایا، جبریلا کتھاں ہیں؟ سوہݨا سدرہ تے ٻیٹھاں۔ آکھے، اے پاݨی دے وچ نہ پڄے تے توں پہلے پڄ۔ اے ہݨ ݙیہاڑے ہی پڄ آیا ہا۔ مدینے والے دے نوکرو، ہݨ سݨے جو ݙوجھا نوکر ہے حضرت سیدنا میکائیل علیہ السلام، آمنہ دے لال دی بارگاہ دے وچ آیا ٻیٹھے۔ او جند جیوو، توجہ کرے جو حضور سئیں ارشاد فرمایا، او تیݙی طاقت چوکھی ہے۔ تیݙی طاقت چوکھی ہے۔ اوں آکھے، سوہݨا، 28 ݙیہاڑے تک مسلسل بارش تھیندی رہے، رات کوں وی تے ݙینہہ کوں وی۔ ہک منٹ دا وقفہ نہ آوے، مسلسل 28 ݙیہاڑے تک بارش تھیندی رہے، تے تیݙے قدمیں دی برکت دے نال ݙس سڳداں جو چوکھیاں پینگھاں ڈھٹھن۔ محبت نال الاؤ، سبحان اللہ۔ 28 ݙیہاڑے تک مسلسل بارش تھیندی رہے، تے تیݙے قدمیں دی برکت دے نال اللہ اے فراست ݙتی ہے، اللہ اے طاقت اور علم بخشے کہ میں ݙس سڳداں جو چوکھیاں پینگھاں ڈھٹھن۔ حضور سئیں مسکرا پئے فرمائے نے، یار، کݙہیں ایجھا موقع آیا ہووے جو حساب وچ بھل پیا ہوویں، حساب نہ کر سڳدا ہوویں۔ حضور دے نوکرو، ولا اتھئیں ٻہہ تے آہدے سی، ہک موقع ایجھا ہے جتھاں میں حساب نہیں کر سڳدا۔ فرمائے نے، کیڑھا؟ آکھے سی، جیڑھے ویلے تیݙا غیرت مند امتی تیݙی ذات تے محبت نال درود پڑھے نا، میں ہی نمی حساب کر سڳدا جو چوکھا مینہ وسیس نا۔ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عید میلاد النبی، علماء حق اہل سنت۔ مدینے والے دے نوکرو، اللہ تہاݙیاں عزتاں سلامت رکھے۔ او جیڑھے یا رسول اللہ دا نعرہ مریندے وے۔ چلو ٻیا نہ تاں یار ایہو تاں سکھ ویندے سئیں محفل دے وچوں جو یا رسول اللہ دا نعرہ ہی مریندا رہندے۔ حضور دے نوکرو، فرمائے نے کہ میں 28 ݙیہاڑے تک مسلسل بارش تھیندی رہے تاں ݙس سڳداں جو چوکھیاں پینگھاں ڈھٹھن، باقی جیڑھے ویلے تیݙا امتی درود پڑھدے نا، اے میں حساب نمی کر سڳدا جو چوکھی رحمت وسی ہے، چوکھی رحمت وسی ہے۔ تے ولا سئیں میکوں آکھݨ ݙیو، میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ صلی علیٰ کہتے کہتے۔ مدینے والے دے نوکرو، یاد رکھو، ہاں سئیں، اے تاں نوکریں دی طاقت اتنا ہے تے اللہ ہی کوں طاقت کتنا ݙتی ہوسی۔ جیندی خاطر سارا جہان بݨائس، جیندی خاطر اپݨے آپ کوں ظاہر کیتس، اللہ ہی کوں کتنا شانہ عطا فرمایا ہوسن۔ مدینے والے دے نوکرو، یاد رکھو، او میݙا سچا نبی، میݙا پیارا نبی، بخاری شریف دے وچ اے سئیں، جند جیوو، ہک مدینے شریف دے وچ ہک بی بی رہندی ہئی، ڳالھی بھولی بی بی، جینکوں ٻال آ تے پتھر مار ویندے ہن، زخم ݙے ویندے ہن، خون وہہ پویس ہا، ولا ہس جو کئی کائنا سی، کلھی ٻہہ تے اللہ کوں دھاں ݙیوے ہا۔ ہک ݙیہاڑے سئیں کہیں ماریوس پتھر، خون وہہ پیوس، تے ولا سئیں ایویں چدھار ݙیکھے، کئی آسرا سہارا نہ نظریس، تے ولا اپݨے گھر کوں کنڈی مار کریں تے حضور والے پاسے آئی ہے سئیں، میݙے سوہݨے نبی سئیں دے در والے پاسے آئی ہے۔ مسجد نبوی دے وچ میݙا سچا نبی ٻیٹھے، اور ایجھا شان والا نبی ہے، ایجھی سوہݨی صورت اللہ بݨائی ہے کہ خالق ہی عاشق اس تے مخلوق ہی عاشق۔ خالق عاشق اس تے مخلوق عاشق اس۔ میݙا سچا رسول ٻیٹھے اتھائیں۔ اے آوݨ پئی اے ڳالھی بھولی تے صحابہ روکیا۔ آمنہ دے لال ارشاد فرمایا، او میݙے نوکرو، اینکوں نہ جھلو، اینکوں آوݨ ݙیو اڳی تے، اینکوں آوݨ ݙیو اڳی تے، اینکوں نہ روکو۔ آکھے نے سئیں کیوں نہ روکوں؟ فرمائے نے ہوں پارت ݙتی۔ اللہ وحدہ لا شریک پارت ݙتی ہے تے آکھیس، واما السائل فلا تنہر، میݙا یار جیڑھا ہی پنݨ والا آوے نا، اونکوں کݙہیں دڑکا نہ ݙیویں۔ جو شے منگے اونکوں ݙیویں، جیڑھا سوال کرے اوندی مشکل حل کریں، اوندا سوال حل کریں۔ توجہ کریجو، جیں ویلے صحابہ رستہ ݙتس نا، آمنہ دے لال دی بارگاہ دے وچ آئی ہے جند جیوو، تے حضور دے ہتھ کنوں پکڑیس تے ایویں ٻاہر گھدی آئی ہے۔ جیں ویلے ہوں میدان دے وچ آئی ہے نا، جتھاں ٻال پتھر مریندے ہنس، اتھائیں آ کرئی تے ایویں ہتھ چا تے آکھیس، اوئے پہلے کلہا سمجھ تے پتھر مریندے رہ ڳئے وے، او ݙیکھو میݙا وارث آیا کھڑے وے۔ او میݙا وارث آیا کھڑے وے۔ تہاں کیا سمجھی ودے ہاوے جو میں کلہی ہاں؟ تہاں کیا آہدے ہاوے جو ہیندا کئی کائنی؟ فرمائے نے، اے ݙیکھو، اے میݙا وارث آیا کھڑے وے۔ تے حضور سئیں ارشاد فرمایا ہا، انا وارث من لا وارث لہ۔ فرمائے نے، او جیندا کئی وارث نہ ہووے، مٹھا محمد ہوندا وارث ہوندے۔ میݙا سچا نبی ہوندا وارث ہوندے۔ جند جیو بس مکیندا پیاں سئیں، آیت پڑھیم، میں چاہندا میݙے بھائی صاحب پندھ کرن سئیں، تہائیں ماشاءاللہ سر کوں پسند کریندے وے، تے بے سرا بندہ میں سئیں، نہ میکوں اتنا آمدی کائنی تقریر۔ حضور دے نوکرو توجہ کریجو، میں ڳالھ مکاوݨ چاہنا ہاں، آیت پڑھیم، اللہ تعالیٰ فرمائے، حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ سئیں فرمائے، میݙا رسول حریص ہے۔ سبحان اللہ۔ او جند جیو آپ ہی حریص ݙٹھن سے۔ علماء فرمیندن، ݙو قسم دے حریص ہن جیڑھے کݙہیں کائنی رڄدے۔ اللہ۔ ہک حریص ہن سئیں، 1800 ایکڑ جو زمین ہووے نا، تے غریب شودے دے ݙو چار مرلے پئے ہوون، او حق رڑیندن کھڑے۔ ہاں، اے سکھا کیوں ودے؟ اے نامراد اتھوں کیوں ٹپدے؟ ہیندی ایہا نہ ہووے، ایویں نہ کرے تاں ہزار دفعہ ݙینہہ پچھدے، وے ایہے ݙو چار مرلے وچیندیں، وے ایہے میکوں ݙے ݙے۔ حضور دے نوکرو، جیڑھے بکھے دی 1800 ایکڑ زمین ہووے تے ہوندے وچ پورئی نسی پمدی، تے غریب دی ٹوٹی اچ پورئی کنا پمسے سئیں۔ پورئی کریندے او، پورئی کریندے اوہو سئیں۔ اللہ دی قسم، کاش میں کنے ٹائم ہووے، میں ڈھیر ساری وضاحت کراں۔ میں اپݨے پوائنٹ they اتے آوݨ چاہنداں۔ اللہ تعالیٰ فرمائے، میݙا حبیب حریص ہے، اور حریص ݙو قسم دے ہن، وے جند جیوو۔ ہک ہے علم دا حریص، تے ٻیا ہے دولت دا حریص۔ نہ علم والے حریص رڄدن، نہ دولت والے حریص رڄدن۔ میݙا مولا تے اپݨے حبیب کوں جو حریص سݙیندا ٻیٹھے، اے کیڑھی شے دا حریص ہے؟ سبحان اللہ۔ سر تاں لوݙو، چلو سر تاں لوݙو۔ کوئی ڳالھ نہیں ہے، میݙا اپݨا گھر ہے۔ ڈاکٹر محمد صدیق صاحب میݙا بھرا ہے، اے میݙے اپݨے گھر دی محفل ہے، سوہݨا۔ اے میزبان ہی میں ہاں تے مہمان ہی میں ہاں۔ سبحان اللہ۔ کوئی ڳالھ نہیں، تہاں نہ لو، میݙے اتے بھاویں نہ لو، باقی علامہ صاحب دی تقریر دے اتے ضرور الیجو، جو اے مہمان ہن، آپاں کنے پرے کنوں تشریف گھن آئن۔ اللہ تعالیٰ فرمائے، میݙا حبیب حریص ہے، میݙا کریمہ، اے دولت دا حریص ہے، اے علم دا حریص ہے۔ اللہ تعالیٰ فرمائے، نہ، نہ، اے دولت ہیکوں کمی کیا شے دی ݙتی ہے میں؟ سبحان اللہ۔ ہاں، علم جتنا ہیکوں ݙتم، کہیں نبی کوں ݙتا ہی کائنی۔ ہاں، کائنات دے وچ جتنا علم ونڈیم، ہیندے قدمیں دی برکت دے صدقے ونڈیم۔ کائنات دے وچ جتنا رزق تقسیم کیتم، ہیندے صدقے تقسیم کرینداں۔ اور اے بخاری دے وچ حدیث کھڑی ہے، حضور سئیں فرمائے، انما انا قاسم واللہ یعطی۔ آکھے، او ݙیندے تے میں ونڈینداں۔ او ݙیندے تے میں ونڈینداں، تقسیم کرینداں۔ میݙا مولا تے حریص کیوں سݙی؟ حریص کیڑھی شے دا ہے؟ آکھے، پڑھیں ہا اڳی تے تاں تیکوں سمجھ آ ونڄے ہا۔ ولا سئیں اڳی تے جو پڑھیا میکوں لبھ پئے۔ سبحان اللہ۔ میکوں لبھ پئے، سمجھ آ ڳئی ہے۔ اللہ سئیں فرمایا، حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ آکھے، تیکوں بخشواوݨ واسطے وݙا حریص ہے۔ میکوں بخشواوݨ واسطے وݙا حریص ہے۔ اوئے حضور دا نوکرا، او تاں تیݙی بخشش ݙینہہ رات منگدے ہن۔ سبحان اللہ۔ ہاں، کݙہیں توں میں ہی سوچے سے یار، اڄ نبی کوں آپ ہی خوشی چا پہنچاؤں۔ حضور سئیں فرمائے، روزانہ تہاݙے فرشتے نا، اے اعمال تہاݙے لکھ کرئیں تے میں کنے چا آمدن، جے اگر نیکیاں ہوون تاں میں خوش تھینداں۔ سبحان اللہ۔ تے فرمائن، جے اگر گناہ ہوون تاں میں روندا۔ ہاں، میں روندا۔ ہاں، اوئے بختیں آلا، اوئے جند جیویں ساری زندگی ٹھیکہ چا رکھے سو جو حضور کوں تکلیف ݙیوݨی۔ سبحان اللہ۔ ساری زندگی رواوݨا ہے یار حضور کوں۔ کہیں ویلے تاں ایجھا کم کروں، تیݙے میݙے واروں حضور ہی خوش تھی۔ سبحان اللہ۔ خوش تھی ٻہن تے آکھن، کھادے حلال ہے میݙا امتی، سوہݨے کم ودا کریندے۔ مدینے آلے دے نوکرو یاد رکھو، اللہ عمل دی توفیق ݙیوے۔ اللہ تعالیٰ فرمائے، میݙا حبیب حریص ہے، حریص ہیں شے تے جو تیݙی میݙی ہک پارت ݙیندے ٻیٹھا، تیݙی میݙی پارت ݙیندے ٻیٹھا، بخشش دی دعا منگدے ٻیٹھا۔ بس آخری ڳالھ کر تے بیان ختم کرݨ چاہنداں۔ میݙا سچا نبی اے سئیں، میں صدقے تھیواں، کعبے دا طواف ودے کریندن تے ہک سئیں اعرابی دیہاتی بندہ جیڑھا کہیں صحابی دے ہتھ دے اتے ایمان گھن آیا، کلمہ پڑھیونس حضور دیاں، مسلمان تھیا، آمنہ دے لال کوں ݙٹھا کنا ہس تے دل ݙتی ودا حضور۔ اسیں تے کہیں آکھیا جو جنہاں ویکھیا نہیں او کرن ڳلاں، جنہاں ویکھیا ہے او تاں ٻولدے نہیں، جنہاں ویکھیا ہے او تاں ٻولدے نہیں۔ تے جیڑھے محرم راز حقیقتاں دے، او راز حقیقت کھولدے۔ سبحان اللہ۔ جند جیوو، او حضور کوں کہنا ݙٹھی کھڑا سی، دل ݙتی ودا ہا میݙے سچے نبی کوں۔ تے قبلہ طواف ودا کرے تے طواف دی سئیں حاجی صاحبان ٻیٹھن، انہاں کنوں پچھو، ہر مقام دی اپݨی ہک دعا ہے۔ او سئیں ہر مقام دے اتے پڑھے ودا، یا کریمو، یا کریمو، یا کریمو، یا کریمو۔ اے ورد ودا کرے جند جیوو۔ تے حضور سئیں جو سݨیا نا، او اڳوں اے آمنہ دے لال دی عظمت توں قربان تھیواں۔ آسمان دے اتے عرش معلیٰ تے اپݨی نعلین سمیت ٹرݨ والا محبوب۔ اوندے پچھوں تھی کرئیں تے حضور ہوندی نقل ودے کرن، یا کریمو، یا کریمو، یا کریمو۔ حضور ہوندی نقل ودے کرن سئیں جند جیوو۔ تے جیڑھے ویلے پچھی تے مڑ تے ݙٹھیس نا، تے سوہݨی صورت نظری اے سئیں، پیر مہر علی شاہ دے، اس صورت نوں میں جان آکھاں۔ اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان توں شاناں سب بݨیاں۔ ہاں، مدینے آلے دے نوکرو توجہ کریجو، حضور ایویں پچھی تے منہ کر تے ݙٹھیس۔ تے آہدے، او سوہݨے چہرے والا، میݙیاں نقلاں ودا کریندیں۔ سبحان اللہ۔ تہاݙی سبحان اللہ تے وی میں سبحان اللہ۔ تہاکوں ٻلواوݨ کوں کھالا جی دا واڑا نہیں جی، زور لڳدے مولوی دا۔ تے توں ہئیں بختیں آلے، اللہ کرے میں الاوݨ دے عادی تھی پوو، جند جیوو۔ ایہو ٻولݨ قبر اچ کم ہوسوے، ایہو الاوݨ قبر اچ کم ہوسوے۔ حضور دے نوکرو، آہدے، اے میݙیاں نقلاں ودا کریندیں۔ اگر تیݙی سوہݨی صورت نہ میݙے اکھیں دے سامݨے ہیندا نہ حیا آمدا ہووے ہا، تیݙی شکایت میں حضور کوں لاواں۔ پتہ نہ ہووے جو ݙوں جہاناں دا سردار ہی ہوئے، سچا اللہ دا یار ہی ہوئے، پتہ نہ ہووے۔ آکھے حضور سئیں جیڑھے ویلے ہوندی اے ڳالھ سݨی ہے نا، میݙے سوہݨے نبی سئیں فرمائے، ہاں اوئے، اپݨے نبی کوں ݙٹھا ہئی؟ او ݙٹھی کھڑی؟ آکھے سئیں ݙٹھا تاں کینمی، منیندا چس نال۔ محبت ڈھڳ کریندا ہے۔ جیویں اڄ آپاں ٻیٹھے کریندوں، جند جیوو۔ ݙٹھی تاں کین سے کھڑے، ٹھردے تاں ٻیٹھوں سہی۔ منی تاں ٻیٹھوں سہی۔ حضور دے نوکرو، حضور سئیں فرمائے، ݙٹھا کینوی؟ آکھے کینا۔ فرمائے نے، چلو جیندے ناں تے ٹھردی، جیندے کلمہ پڑھدی، او میں تاں ہاں۔ سبحان اللہ۔ او میں ہاں۔ بس ایہا ڳالھ حضور کیتی ہے تے اتنے دے وچ جبریل علیہ السلام نوکر آ ڳئے۔ آکھے سئیں اللہ سئیں سلام ݙیندی تے آہدے، ان اللہ تعالیٰ یقرئک السلام، میݙا محبوب لکھاں کروڑاں سلام ہونی، ہی اپݨے نوکر کوں آکھ ݙے، اساں تیں کنوں پچھسوں۔ تیݙے نال حساب کریسوں۔ سبحان اللہ۔ حضور سئیں ولا آکھیوس، فرمائے نے اللہ سئیں آکھیندے تیݙا حساب کریسوں۔ ولا ہا جو دیہاتی سی، میں اڳے تھوڑا پڑھیا ہویا، آکھے پیا حضور کوں، آکھے سئیں ولا میݙے واروں ہوں کوں سنیہا ݙے ݙیو، توں حساب کریسیں نا، سئیں تیݙا حساب۔ سبحان اللہ۔ سئیں تیݙا حساب کریسوں۔ حضور سئیں مسکرا پئے، فرمایا، ہاں اوئے، توں کیا حساب کریسیں اللہ سئیں نال؟ اوں آکھے سئیں جے اگر او میݙے گناہ تلیسے تاں میں اوندی رحمت تلیساں۔ سبحان اللہ۔ میں اوندی رحمت تلیساں تے ݙیکھساں میݙے گناہ ڈھڳن یا اوندی رحمت ڈھیر ہے۔ حضور دے نوکرو، جس ویلے ایہا ڳالھ کیتی اس نا، رحمت آلی ڳالھ ہے، تے جیڑھا رحمت للعالمین نبی ہے نا، اکھیں دے وچ اتنا ہنجوں ڈٹھے نا، ہنجوں دی بارش تھئی ہے، ݙاڑھی مبارک پس ڳئی ہے۔ سبحان اللہ۔ ݙاڑھی مبارک پس ڳئی ہے، او جند جیویں تیݙی میݙی خاطر روندا ہا میݙا سچا نبی، تیݙی میݙی خاطر روندا ہا۔ حضور دے نوکرو، روندے کھڑن، اتنے دے وچ جبریل آ ڳئے تے آہدے سئیں اللہ سلام پیا ݙیندے تے آہدے محبوب رووݨ دی بس کرو سئیں، تیݙا رووݨ تاں میݙے فرشتے کوں میݙیاں تسبیحاں بھلا ݙتیاں۔ سبحان اللہ۔ تیݙا رووݨ میݙے فرشتے کوں میݙیاں تسبیحاں بھلوا ݙتے نے۔ حضور دے نوکرو، جبریل علیہ السلام آ تے آہدے، محبوبا، او آہدا پئے ہݨ رووݨ دی چپ کر، ایں اپݨے نوکر کوں آکھ ݙے نہ توں میݙا حساب کریں نہ میں تیݙا حساب کراں۔ میݙا حساب کریں نہ میں تیݙا حساب کریساں۔ اللہ سئیں میݙی حاضری قبول و مقبول فرماوے۔ اور اے میں دلوں دعا کرنا بغیر کہیں خوشامد دے، اور اے بلکہ میں ہر محفل دے وچ کریندا۔ اساݙے بھرا جناب ڈاکٹر محمد صدیق صاحب دے گھر دے وچ اللہ تعالیٰ وݙی حیاتی والا نیک صالح پتر عطا فرمائے۔ آمین۔ دعا کرے جو اللہ سئیں میݙی حاضری قبول و مقبول فرماوے۔ وآخر دعوانا أن الحمد للہ۔